صلوات بر محمد و آل محمد۔ ڈھیر سارا مجمع ہے، صلوات دی آواز ٻہوں گھٹ ہے، کھلے دل نال صلوات پڑھو۔ ہر مجلس دے وچ آہدا رہناں، صلوات عبادات دا جُگ ہے، صلوات عبادات دا سُݨہپ ہے۔ مختصر ترین عبادت دا ناں ہے صلوات۔ عبادت مکمل کرو، کھلے دل نال صلوات پڑھو۔ صلی علی محمد و آل محمد۔ دعا ہے شاہ صاحب ہوݨاں دا اے اہتمام آل محمد دے دربار اچ قبول ہووے۔ بڑے اختصار دے نال، کیونکہ ذاکرین دی ہک پوری کہکشاں منبر تے موجود ہے۔ قبلہ شوکت رضا شوکت صاحب ہوݨاں دے وقت دے وچ تھوڑا جیہا میں استفادہ کرݨا چاہنداں، تے اس توں بعد سائیں ہوݨاں اپݨے مکمل حاضری ݙیسن۔ اجازت ہے، چادر میں پڑھ دوں۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ سارے ہتھ چاؤ بھائی۔ یا علی، یا علی۔ بس اتنی ہی توجہ ہے جتنی تساں توجہ کیتی ہے چا۔ گھر ہے، اپݨا وطن ہے۔ روزانہ مجلسیں ہوندیاں رہندیاں ہن۔ بابے علی رضا شاہ صاحب، بابا سخاوت شاہ جی، قبلہ شوکت رضا شوکت صاحب ہوݨاں۔ ساݙا تاں ہکو ہی شاعر ہے نا، ذاکر تاں ڈھیر سارے ہن نا۔ بابا مظہر ہاشمی۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ شعر ہکی دفعہ پڑھݨا ہے، جئیں بندے کوں سمجھ آ ڳئی، آ ڳئی، جیں کوں سمجھ نہ آوے، او سمجھݨ والے کول سمجھ کے ولا سمجھے۔ میں آکھیا، جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ گفتگو سوچ کے فضہ دے نال کر، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ تہاݙی توجہ دے صدقے۔ قبلہ سئیں دعا کریندے ٻیٹھے۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، سردار تقی خان صاحب، مولا زندگی دراز فرماوے۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ گفتگو سوچ کے فضہ دے نال کر، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے۔ مر کے ڳئے ہیں قبر وچ تاں ادراک تھئے۔ ولا پیا پڑھدا ایویں، میں کہ مر کے ڳئے ہیں قبر وچ تاں ادراک تھئے، کتنا فائدہ علی دی ولا ݙیندی ہے۔ توجہ بھائی، توجہ، شعر پڑھݨا چاہناں جیڑھا حاصل سلام ہے۔ مر کے ڳئے ہیں قبر وچ تاں ادراک تھئے، کتنا فائدہ علی دی ولا ݙیندی ہے۔ 2 محرم کوں راہ روکا ڳئے امام حسین علیہ السلام دا منزل شراف تے۔ راہ کئیں روکا ہئی؟ حر۔ تے 13 رجب کوں مولا امیر علیہ السلام دی آمد تے دیوار راہ چھوڑا ہئی۔ شاعر دے وقت چوں وقت گھدی کھڑوتا ہاں، اس توں وݙا شعر میݙے کولوں ہے کوئی نہ۔ ہک جھا تے راہ روکا ویندا پئے، مظہر ہاشمی صاحب، تے ہک جھا تے راہ ݙتا ویندا پئے۔ میں انہاں ݙوہاں راہواں کوں سامݨے رکھ کے اپݨا ہک راہ بݨایا ہے۔ کتنا فائدہ علی دی ولا ݙیندی ہے، کتنا فائدہ علی دی ولا ݙیندی ہے۔ امام فرمائے، حر میݙے راہ توں ہٹ، میں اوندا پتر ہاں جیکوں کعبے دی کندھلی وی راہ ݙیندی ہے۔ یا علی، یا علی۔ بس ایہو کجھ دیر لڳدی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، مہربانی جناب۔ اللہ اکبر، مہربانی سردار صاحب۔ اچھا سئیں، مجال ڳئی ہے سئیں۔ امام فرمائے، حر میݙے راہ توں ہٹ، میں اوندا پتر ہاں جیکوں کعبے دی کندھلی وی، مفتی صاحب، امام فرمائے، حر میݙے راہ توں ہٹ، میں اوندا پتر ہاں جیکوں کعبے دی کندھلی وی راہ ݙیندی ہے۔ پیر مختیار شاہ جی، میں جلدی جلدی دے نال چار شعر ٻئے وی پڑھݨا چاہنا۔ اڄ میں چار شعراں دا قبلہ انہاں کوں نہیں آکھا۔ میں کہ تساں میکوں وقت ݙسو، انہاں میکوں وقت ݙسائے، اس وقت دے دائرے اور محدودیت دے وچ رہ کے میں مجلس پڑھݨا چاہنا۔ پہلے پہلے حدیث کسا ہوندی ہے، پچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے۔ پہلے پہلے، سارے ہتھ چاؤ بھائی۔ یا علی، یا علی۔ اصل مسئلہ اے ہے، تساں شور آلی ذاکری دے اتنے عادی تھی ڳئے ہیوے نا، ہݨ لفظ تہاݙے ذہناں تے اثر نہیں کریندے۔ پہلے پہلے حدیث، جی بسم اللہ، تائید دا شکریہ سر۔ پہلے پہلے حدیث کسا ہوندی ہے، پچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے۔ ݙو بندے مکالمہ کریندے کھڑوتے ہوون نا، تے ہک بندہ جیڑھا سامݨے کھڑوتا ہوندا ہے، اوندے تاثرات، زاویے چہرے دے ݙیکھ کے نا، بندہ آہدے، یار توں ایں جھا تے کھڑا ہیں، لیکن توں ایں جھا تے ہیں کوئی نہ۔ توں کیڑھی جھا تے ہیں؟ اگر ایہا ڳالھ میں تھواکوں آکھاں بھئی تساں اس وقت کتھاں ہیوے، تاں توجہ کریندے ہیوے۔ میں کہ پہلے پہلے حدیث کسا ہوندی ہے، پچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے۔ ساݙے ہووݨ نہ ہووݨ دا اے راز ہے، اساں اتھاں تے روح کربلا ہوندی ہے۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی اتنی توجہ ہی ٻہوں ہے میرے باپ۔ یا علی، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ مہربانی جناب۔ سبحان اللہ، مہربانی جناب۔ سبحان اللہ۔ پہلے پہلے حدیث کسا ہوندی ہے، پچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے۔ ساݙے ہووݨ نہ ہووݨ دا اے راز ہے، اساں اتھاں تے روح بغیر کہیں تشریح توضیح دے، تہاݙیاں سماعتاں تے اعتماد کریندے ہوئے مصرع پیا پڑھداں۔ اساں اتھاں تے روح کربلا ہوندی ہے، ساݙے چہراں کوں پڑھ کے اے اندازہ کر، کربلا والاں دی مونجھ کیا ہوندی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آہا ہا ہا ہا۔ یا علی، یا علی۔ ساݙے چہراں کوں پڑھ کے، بالکل ہݨ تہاݙے مزاج دا شعر پڑھݨا چاہنا اڳلا، بلکہ سلام جس وقت لکھے ویندے ہن نا، تاں کوشش کریندے ہیں، خاص کر جیڑھے منبر تے اساں شاعر ہیں نا، تو ہک شعر تہاݙے مزاج دا وی ہووے۔ چلو، ہک شعر تہاݙے مزاج دا وی پڑھݨا چاہنا ہاں۔ اساں اتھاں تے روح کربلا ہوندی ہے، اساں اتھاں تے روح کربلا ہوندی ہے۔ ساݙے چہراں کوں پڑھ کے اے اندازہ کر، کربلا والاں دی مونجھ کیا ہوندی ہے، کربلا والاں دی مونجھ کیا ہوندی ہے۔ میں کہ خود بخود پہنچ ویندی ہے حقدار دو، یار لعنت وی کملی بلا ہوندی ہے۔ یا علی، یا علی۔ سبحان اللہ، اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ۔ خود بخود پہنچ ویندی ہے حقدار دو، یار لعنت وی کملی بلا ہوندی ہے۔ لکھ فضائل پڑھ ونڄن، سمندر بہا ݙتے ونڄن فضائل دے، ہک بی بی ہے جیڑھی تاں راضی تھیندی ہے جو کوئی حسین کوں رووے۔ میں آہدا حسین کوں رنا کر، حسین دے غم وچ ہائے کیتی کر۔ ہائے کرݨا عیب نہیں، سنت امام ہے۔ چھیویں امام دے گھر مجلس ہے، ہک شخص زانو تے متھا رکھ کے روندا ٻیٹھا ہے۔ امام اٹھے نی تے سر کوں اچا کر کے آہدن، منہ لکا کے کیوں ٻیٹھا روندا ہے؟ امام فرمائے، دنیا کوں ݙکھا کے رو، انہاں کوں مریندے شرم نہیں آئی، تیکوں روندے شرم آندی؟ رووݨ تیݙی اپݨی مرضی دا ہے، میں تاں منظر ہی بݨاوݨا ہے۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ سارے عبادت وچ شامل تھیوو نا۔ فضائل وچ منت ہوندی ہے، مصائب وچ منت نہیں ہوندی۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ ترائے سر تے ہک ݙاڑھی جیڑھے وقت توں پہلے سفید تھی ڳئے ہن۔ پہلا سر محمد دی اکلوتی دھی بتول دا سر ہے، جیڑھا وقت توں پہلے سفید ہو ڳئے۔ بابا مختیار شاہ جی، بی بی کوئی ملکاں دا سفر نہیں کیتا، شہراں دا وی سفر نہیں کیتا، حتیٰ کہ ہک محلے توں ٻئے محلے تک وی نہیں ڳئے۔ میکوں امام حسین علیہ السلام دے مزار دی قسم ہے، بس 25 قدم ڳئی ہے تے 25 قدم ولی ہے۔ جݙاں ول کے آئی ہے، شام آلی سیݨ ڳل نال لا کے آہدی ہے، اماں فدک دا ایݙا ارمان؟ بی بی رو کے آہدی ہے، فدک دا ارمان نہیں، تیݙے بھرا دے ڳل تے خنجر ݙیکھ آئی آں، تیکوں درباریں ݙیکھ آئی آں، تیکوں بازاریں ݙیکھ آئی آں۔